ان ڪڻا ڪڻو جيڪڏهن موجود اهو ماڻهو ٽن دفعا پڪارڻ سان نه آيو، ڪٿي گاڏيء ۾ ستل آ، ڪٿي به آهي، پوء جاڳيو ته ان جو ڪڻو ڪينسل ٿي ويندو. هن وقت هڪ دفعو سڏ ڪنداسين هڪ منٽ اڌ جي وقفي سان ٻيهر ان جو نالو ٽيهر، ٽيون دفعو به جيڪڏهن ان ماڻهوء جتي به آهي اتان پنهنجو نالو نه پڪاريو ته معنيٰ پوء اهو وري ٻيهر ڪڻو ٿيندو. هڪ ڳالهه. ٻي ڳالهه ته جيڪڏهن ڪنهن ماڻهوء ههڙي مبارڪ سفر ۾ به ٺڳي ڪري پنهنجي ڪارڊ جون ٻه ڪاپيون وڌيون هونديون، اڄ هن جو ڪڻو نڪري ويو، سڀاڻي ٻه ٽن معزز معتبر عالمن چڱن ماڻهن جي موجودگي ۾ اسين وري سڀ ڪارڊ چيڪ ڪنداسين، انهي ڪڻي واري ماڻهوء جي اگر ڊبل ڪاپي نڪتي ته هن جو ڪڻو ڪينسل ليکيو ويندو ۽ انهن معززن جي موجودگي ۾ باقي پيل سڀ ڪارڊ اسان وٽ ان ٽائيم محفوظ هوندا ان کي جيڪو آهي اسان ان جو وري ڪڻو ٻيهر ڪڍي ان جي ڪري چيو ويو آهي ته ڪارڊ تي پنهنجو نمبر لکو ته جيئن ان کي اطلاع ڏئي سگهون ڀلا جي نه لکيو هوندو ڪنهن نمبر ته اتي جي عالمن جي ذريعي سان اسان ان ماڻهو کي اطلاع ڪرائينداسين ته ڀئي پهريون جنهن جو ڪڻو نڪتو ان جون ڪاپيون ڊبل ويون ان ٺڳي ڪئي هئي اهو ڪڻون ڪينسل ٿي ويو ۽ هاڻي اسان توهان جو ٻيهر ڪڻو ڪڍيو آهي. اڇا هن ۾ اسان هن کي صرف ٽڪيٽ جا پئسا ڏينداسين ٽڪيٽ ڏينداسين ۽ رمضان تائين انشاء الله هن جي روانگي هوندي تيستائين هن کي پنهنجي تيز ڪوشش وٺي پنهنجا ڪاغذ مڪمل ڪرڻا پوندا. سعودي قوانين مطابق 40 سالن کان گهٽ جيڪو ننڍي عمر جو ماڻهو نٿو وڃي سگهي ۽ اهو ماڻهو جيڪڏهن ڪنهن فيملي کي پاڻ سان گڏ فيملي جي ڪنهن فرد کي وٺي ٿو وڃي ته اهي خرچ ان جا هوندا، ٽڪيٽ کان مٿيان خرچ ان جا هوندا. جيڪڏهن 40 سالن کان مٿيو ماڻهو چئي ٿو سائين مون کي ڪو رستو اچي ٿو اها مائيڪ تي ڳالهه بيان ڪرڻ مناسب ڪونهي، رستو اچي ٿو آئون ويزا لڳرائي ويندس ته اهي اضافي خرچ ٿا ٿين. اهي به انهيء جي شخص جي ذمي هوندا، اهي اسان جي ذمي نه هوندا. ان جي ڪري جنهن جي نصيب، قسمت، کلي، اسان انشاء الله اميد ڪيون ٿا توهان جي دلين جي ڌڙڪن. اڇا انهيء کان پوء هي جيئن توهان اڳي دفعي به الائي دفعا ائين ٿيو تماشو ڪري سڀ مٿي ٿا اچي وڃن، مٿي ڪو به نه اچي، رضاڪار دوست جيڪو آهي سو نڀائجو انهيء ڳالهه تي، اهو ماڻهو صرف مٿي ايندو، هي سڀ عالم ۽ نعت خوان ان کي هار پارائيندا، انهي شخص کي ميڊيا ڪوريج ٿيندي ان جي مڪمل طرح سان سڀ ان کي ڏسندا سهڻي نموني انهي کي هار حاجي امداد صاحب شروعات ڪندو ان کي هار پارائڻ جي ان کان پوء آئون به پارائيندس منهنجا ٻچڙا به علماء مولانا خان محمد مولانا شبير چنڊ صاحب ۽ ٻيا سڀ عالم بزرگ مولانا عبدالقدير حقاني جهڙا بزرگ ان کي سڀ هار پارائيندا تان سڀ اهو نظارو ڏسجو ان کي مبارڪون ڏجو. ۽ انهي کان پوء دعا خير ٿيندي، مختصر دعا هوندي، سائين مولانا خان محمد پٺاڻ صاحب دعا ڪرائيندا، ان کان پوء توهان پنهنجي سفر جي شروعات ڪجو. هاڻي سائين ٿورو هن کي گڏايوس. آئون اها ڳالهه اوهان کي ضرور ٻڌايان ته ابا هيترن سارن مان ڪارڊن مان هڪڙو ڪڻو نڪرندو، هڪڙو ڪارڊ کڄندو. اهو الله جي طرف کان فيصلو آ، جنهن جو نصيب هوندو. توهان پنهنجي طرفون دل سان آيا آهيو، دل سان توهان جي دل تڙپي ٿي ته اسان کي من اوڏهون جو ڪو وارو ملي پوي. الله کان دعا ٿا ڪيون ته الله تعاليٰ ڪنهن کي نه ڇڏيندو. اميد آ ته توهان سڀئي انشاء الله جنهن کي تڙپ آ، الله ڪندو پهچندؤ. پر ائين نه ٿئي توهان سڀئي درود شريف پڙهو، من نه من ڪنهن جي ڪا ڳالهه اگهامجي وڃي. وڌيڪ گوڙ جي به ضرورت ناهي، جيئن سائين توهان کي ٻڌايو ٿو نه، جنهن جو نڪتو انهي کي خوش قسمت سمجهي سڀئي مبارڪ چئجو. سڀئي درود پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. بسم الله الرحمٰن الرحيم سبحان الله دل ڌڪ ڌڪ ڪري ٿي ماشاء الله. اڄ قرآن حفظ مڪمل ڪندڙ حافظ سڪندر ڀٽ هن جا ٻه ڀاڳ آهن ماشاء الله سڀ دوست پنهنجي جڳهه تي ويٺا رهو حاجي صاحب کي هار ڏيو ته هڪڙو هڪڙو هار. سڀ دوست باقي پوئتي رهيو ادا. سائين حاجي صاحب کي هار ڏيو هڪڙو ادا. جي سائين. سبز گنبد تمهاري نهايت عقيدت سي دامن پساري هو جب سامني سبز گنبد تمهاري نهايت عقيدت سي.